السلام علیکم دوستو۔ یار، اڄ نا ہک دوست دے الفاظ سݨ کر میکوں ٻہوں تکلیف پہنچی ہے۔ دراصل نا میں اپݨی فیس بک I D دی نا پروفائل پکچر چینج کیتی ہے۔ اوں میں پروفائل پکچر نا سید علی خامنہ ای صاحب دی لائی ہے۔ او میرا یار پڑھا لکھا دوست ہے، قابل احترام ہے میرے واسطے، ہݨ وی قابل احترام ہے، لیکن اوندے الفاظاں نا میکوں تکلیف ݙتی ہے۔ میکوں آہدے، یار، تیں پروفائل پکچر چینج کیتی ہے، اتھاں سید علی خامنہ ای دی تصویر تیں لائی کیوں ہے؟ تیکوں پتہ نہیں او اہل تشیع ہے؟ اوئے میں آکھے، اللہ دے بندیا، سید علی خامنہ ای ایں وقت مسلم امہ دا او بہادر لیڈر ہے، جیں امریکہ کوں، اسرائیل کوں اوندے منہ تے نہ کیتی ہے۔ او اوں ملک دا لیڈر ہے جیڑھا پچھلے کئی دہائیاں کولوں ڈٹ تے کھڑے، اوندے اتے کئی جیڑھا ہے نا پابندیاں لائیاں ڳئن، اوں پابندیاں بھوڳین، لیکن امریکہ دی ہاں اچ ہاں نہیں سی ملائی۔ میں کیوں اوندی پروفائل پکچر نہ اپݨی فیس بک تے نہ لاواں ہا؟ یار، اوکوں ݙیکھو، اوندے انہاں الفاظاں نے میکوں ٻہوں تکلیف ݙتی ہے۔ اساں تے او قوم ہے، سائفر دے اتے ساݙی حکومت ڈھہہ ویندی ہے۔ امریکہ پتہ کیا کریندے؟ جیڑھے لوگ سید علی خامنہ ای صاحب کوں نا امریکہ ڈیل آفر کیتی ہے کہ توں رجیم چینج کر، اپݨی جگہ تے ٻئے بندے کوں آوݨ ݙے، اساں تیکوں کجھ نہ آکھسوں، تیکوں شہید نہ کریسوں۔ پتہ اوں کیا آکھیے؟ اوں آکھیے، میں حسینی ہاں، شہادت تے میݙا یقین ہے، میں اپݨا جیڑھا سر ہے نا، او کہیں دے اڳوں جھکیساں نہ، میں حضرت امام حسین دے رستے تے چلساں۔ اللہ دے بندیا، او ایسا لیڈر ہئی، اوکوں جو اوندے نال جیڑھے چلدے ہن دوست، اوندے وݙے وݙے لیڈران، انہیں گائیڈ کیتے کہ خامنہ ای صاحب، تساں نا بنکر اچ چلے ونڄو تاکہ تساں سیو تھی ویسو۔ اوں آکھے، کیا میݙی قوم وی بنکرز اچ ونڄ سڳدی ہے؟ پوری قوم؟ اگر او بنکرز اچ ونڄ سڳدن، اگر انہیں کوں پچا سڳدے وے، تے میں وی ول بنکر اچ ویساں۔ اگر او انہیں واسطے جگہ کائنی، میں کوئی نہ ویساں، میکوں شہید تھیوݨا منظور ہے۔ تے میں اوندی یار پروفائل پکچر نہ لاواں؟ کملا تھی ڳئے، حیا کر اللہ دے بندیا۔ امریکہ پتہ ہے کیا کریندے؟ جیڑھے لوگ اوکوں جی نہیں کریندے، اوندی ہاں وچ ہاں نہیں ملیندے، اوکوں سیو رستے نہیں ݙیندے، اپݨا ملک چا کے اوندے اڳوں گروی رکھ ݙیندن۔ او جیویں چاہندے ول اوں ملک نال کھیݙدن۔ تے اوں سید علی خامنہ ای صاحب انہاں دا مقابلہ کیتے۔ حملہ ہی اوں نہیں کیتا، حملہ ہی امریکہ تے اسرائیل کیتے۔ اوں گرلز سکول اچ جیندے وچ چھوٹے چھوٹے ٻچیاں پڑھدیاں ہن، 150 175 ٻال مار ݙتے۔ جنگ دا آغاز انہیں کیتے۔ او تے پرلے اپݨا دفاع کریندے پن، ڈٹ تے کھڑن۔ جتی وی تہاݙے اسلامی ملک ہن نا، انہیں ٹوٹلیں دی رجیم چینج کریندے امریکہ، اپݨے مطلب دے بندے ٻلہیندے، اپݨے مطلب دے حکم ݙیندے تے انہیں حکمیں تے تعمیل کرویندے۔ ساݙے ملک کوں وی حکم ݙتا ہسی، ڈھک ݙیو عمران خان کوں، سٹ ݙیو ایندی حکومت۔ راتوں رات تہاݙی حکومت انہیں سٹ ݙتی ہے۔ اوئے ایرانی او قوم ہے جیں امریکہ دی اکھیں اچ اکھیں پا کے ݙٹھین۔ او شیر دے پتر ہن۔ ساکوں بحیثیت مسلم قوم انہیں نال ہمدردی وی ہووݨی چاہیدی ہے، انہیں نال ڈٹ کے کھڑݨا وی چاہیدن۔ اساں کوئی شیعہ، کوئی سنی، کہیں فرقے اچ نہیں پوندے۔ اساں سارے بھرا ہیں، اساں سارے مسلمان ہیں۔ تساں کیا آکھسو؟ سید علی خامنہ ای صرف ایران دا یا اہل تشیع دا لیڈر نہیں، او ساری مسلم امہ دا لیڈر ہے۔ لہذا ساکوں ایسے بہادر لوگاں دا نا ساتھ ݙیوݨا چاہیدا ہے۔ ساݙے دل وچ انہاں واسطے ہمدردی ہووݨی چاہیدی ہے، ساݙے دل وچ انہاں واسطے محبت ہووݨی چاہیدی ہے۔ ایز اے انسان، ایز اے مسلم، اساں ایران نال ڈٹ تے کھڑے ہیں اور ڈٹ تے کھڑے رہسوں، انشاءاللہ۔